اے جیڑھا جادوگر آیا، اے ساݙا استاد ہے۔ ہک ایندے ناں دی وی پہلے تاڑی مریسو۔ اللہ خوش رکھے جناب۔ Okay, all the best, وݙا لو، thank, شاں شاں پاں شاں۔ دوستو، ہک لطیفہ میکوں یاد آ ڳئے۔ تساں ڈیرہ غازی خان دے رکشے ݙٹھے ہوسے نے۔ راجہ بھائی، ڈیرہ غازی خان دے رکشے، ولا ملتان دے رکشے، آٹو رکشہ۔ ہݨ رکشہ کیویں چلدے؟ سواری وچ ٻیٹھی، مریض وچ ٻیٹھے، ہݨ پچھدے پئے تے کتھاں ونڄݨے؟ میں ایمرجنسی ہسپتال ونڄݨے۔ اوندا آخری ٹائم اݙی ویندا پیا ہا۔ ہݨ رکشے دے وچ وی اوکوں ٻلائے نے 500 دے نال مک ڳئے۔ ہݨ رکشہ کیویں چلدا پئے؟ ساݙے ڈیرہ غازی خان دے رکشے ہن، سارا جا بندہ ودھ نہیں ٻاہوے نا، ٻیا ایہو جیہا ٻیا بندہ ٻہہ ونڄے، رکشہ پھر نہیں تھیا کھڑا ہوسی۔ جیڑھے ملتان دے آٹو رکشے کیویں سٹارٹ تھیسی، پلگ شارٹ ہے کیویں؟ پہلے تاڑی مارو تھوڑی، تاڑی، رکشہ چلدا پئے۔ اے ہݨ۔ واہ سائیں، بہت اچھی شفیق جی کو سݨ جناب۔ ہݨ، ہݨ، ہݨ۔ او یار، تھوڑا خراب ہی ہے، خراب ہی ہے۔ کرونا دے نال گھر کھڑا رہ ڳئے۔ ہݨ کیویں چلدی؟ ہݨ پل چڑھدا کھڑے پروں لاندا پئے۔ ہݨ مریض وچ ٻیٹھا۔ اڄ بڑا خوش سی، سوہرا جی ہے۔ بہت اچھے، بہت اچھے خان صاحب۔ رکشہ والا پل تے چڑھ ڳئے۔ پٹرول مک ڳئے، رکشہ اتھے ہی کھڑ ڳئے، مریض مر ڳئے۔ پر او گھر چ آیا۔ تاڑی تے مارو، تاڑی۔ سائیں، ماشاءاللہ، ساݙا فخر ڈیرہ غازی خان دا۔ ہک گھر جھیڑا تھیا پیا، جوان جیڑھلے گھر ڳئے۔ ہیلو جی، کون؟ اندر آ جائے۔ ٹھیک ہے۔ جوان جیڑھلے گھر، بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں، بھائی جان خوشی نال انعام ݙتے، یقین کرو، پٹرول پوی دی، 150 روپے۔ مہربانی خدا سائیں، اللہ تعالیٰ تہاکوں عمرے تے گھن ونڄے۔ ہݨ گھر ہک جوان ڳئے، جوان جیڑھلے گھر ڳئے، تریمت بھڑݨ پئے ڳئے۔ او کم تے نہیں ملیا شودے کوں، جیڑھلے اندروں ڳئے، تریمت شودے۔ اگر خدا ہی گھر کولوں میکوں موت چا ݙیوے۔ او تنگ تھیا ودا۔ تاڑی سݨا رہے شاہد علی واسطے تاڑی، اور انعام وی حق بݨدا کیونکہ فنکار دی حوصلہ افزائی ہوندی ہے۔ بھائی رمضان صاحب انعام پیش کیتے، بہت مہربانی رمضان بھائی، انعام دا حق بݨدے سے۔ کہنے پیسے؟ اچھا سائیں، جیڑھلے گھر ڳئے، بھڑݨ پئے ڳئے تریمت۔ اگر خدا ہی گھر کولوں میکوں موت چا ݙیوے۔ پر او فرشتہ ٹر آئے، جلو۔ اے ہے دے گھر مذاق نہ کر، میں مذاق نہ کر، میکوں بڑی چنڳی لڳدی ہے۔ تاڑی مارو، تاڑی۔ ہݨ آخری لطیفہ سر، آخری لطیفہ۔ میکوں تو ایہو فرشتہ لڳدے، میکوں چیندے۔ بہتری کھڑے۔ بہت اچھے۔ میرا استاد جی، میں جیڑھا کجھ کراں، ساری اپݨی مرضی ہے۔ گھوڑا ٹانگا آپ کے دور دے وچ ہوندا ہا، وڈور کولوں دیرے گھوڑا ٹانگا آندا، بساں کہنا، سر آپ انعام دے رہے ہیں، آپ کے حالات خراب ہیں، بہرحال دے دو، مہربانی آپ کی۔ ادھر ڈال دیں، یہ ادھر ڈال دیں۔ ڈال دیا، میرے کو پتہ ہی نہیں لگا۔ اچھا جناب، ہݨ گھوڑا ٹانگا کیویں چلسی، پکی کچی، خدا سائیں کچی پکی کیویں چلسی؟ گھوڑا ٹردا پئے، سواری ٻہہ ڳئی، گھوڑے کوں پتہ لڳ ڳئے چݨا کھادی کھڑے، گھوڑا یاد رکھے، چݨا کھادی کھڑے۔ ہݨ گھوڑا کیویں چلدا پئے؟ ہا، ہا، اڳے سواری ڄلدے پئے۔ ہݨ گھوڑا پکی تے ٹردا پئے۔ راجہ بھائی، پکی تے کیویں؟ تساں تے ہٹو، گھوڑا ٹردا کہ تلے آؤ، اڳوں ہٹو۔ اڳوں آؤ، بلئی۔ ایݙو، ایݙو۔ کرسی لا تے ٻہہ ونڄو کر کے۔ بلئی۔ اللہ دے بھائی، خرچہ تہاݙے واسطے کی نکلے گھوڑا میرا۔ ہݨ سی گھوڑا چلدا پئے پکی دے اتے، کچی تے کیویں لاسی؟ ہݨ پکی تے ویندا پئے، کچی تے۔ بہت اچھے۔ تے کچی تے لا دے، پکی تے پر سواری۔ پاں۔ تاڑی، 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 تاڑی۔ تاڑی۔ میرے کو جناب، میرے استاد محترم وی ہن، میرے قابل احترام وی ہن۔ جیویں بندہ شہر ویندے نا پکھا گھنݨ، پکھے والے کیویں لٹیندے ہن؟ تھوڑی ایکو گھٹ کر شفیق بھائی، تھوڑی جی۔ ہیلو۔ ہݨ پکھے والے کولوں ونڄ کے پچھدے ہیں، پکھے دی چوکھی گارنٹی ہے؟ ہݨ ایندی تے گارنٹی کائنی۔ اے بچ ونڄے، میں ٹر ونڄاں۔ ایویں نہ سائیں، ہݨ خوش ہو۔ اچھا سائیں، ہݨ پکھا نواں کیویں چلدے، پراݨا پکھا کیویں چلدے؟ 6 سال گارنٹی، جیڑھی 1 مہینے نہیں ٹردا پکھا، نواں پکھا چلدا پئے۔ اے نواں پکھا 0 میٹر۔ ہݨ جیڑھا 6 سال دا آکھے 3 مہینے چلدا ہے، 0 میٹر پراݨا تھی ڳیا، کیویں؟ اچھا، جیویں پکھا ختم تھی ڳئے، دیوار اچ کل ٹھکی پئے، ولا کیویں؟ جیویں گراری مک ویندی ولا۔ تاڑی جناب۔ میرا پیارا استاد محترم شیر محمد صاحب۔